آدم بیدہ آدم علیہ السلام اور حوابی بھی نکاح مبارک ادا شورے پروس کی دنیا تدا دوبارہ بازی کی نا شورے مبارک روزنا حضرت نوح علیہ السلام چکشتے نکل دنیا اترا کزی کی نا شورے مبارک روزنا تاکہ وہ رہے بیاد فی حضرت ادریس علیہ السلام اسمان تجربے خیجی دادا شورے مبارک روزنا قربان شبار قلزم کے دو دستار جنگی کی دا شورے مبارک روزنا قربان تاریخ بھی انوئے گئے کچھ کرا دا حضرت خدیجی بی بی رضی اللہ تعالی حضور علیہ السلام نکاح مبارک کی ایدام دا شورے مبارک ساتھو نوے آو قربان کرچے دا محمد الرسول اللہ حضرت امام حسین علیہ السلام دا دنیا نا دا حضور بچی دین اسلام و دخبر نکر دستین دو سر بلند دید بارا قربان خیر امام حسین علیہ السلام سر مبارک بنے زمان دیو چتی آیا خلق آج گئی یا زیان و دوئی وی مصدی الحمدللہ اللذی طیر سر مبارک تاوی وی مملا پرے اسوائے پرے بچارے تیمام المقام دے سر مبارک ویتا سو حسین نشے وزر ہے حسین جندے تا سو بڑے لا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموال سوچرا لا اور اللہ نے حدیث میں محبت کے شہادت دیا ہوئی اللہ اس جندے امام علی مقام اور توجہ جندے ہوا اور اے زیدیانو مخیم پزمک نپری خودم اس حسین ستاتھو دے بھولو پر سر روان دے مخیم پزمک اس ستاتھو پس سر دے پاسا حسین روان دے اللہ سے تلاوت کی یہ مسئلے ہوئی امام حسین علیہ السلام سر مبارک ہوئی اتنا اصحاب الکحف والرقیم کانو من آیاتنا عجبا دے قرآن رسول احکاف تلاوت گئی دے امام سر مبارک ورطا اوشو ورطا این قرآن کاری قرآن زمان پر لکھو زمان پر خور کی نازل شوئے بے نا ان قتل حسین کانو دے اصحاب کافر نا زیادہ عجبا دے محمد رسول اللہ دے بچو شہادت تے بلو مت تے دے بابا مت تے چلو بوتا ہوں